گڈی تھوڑا مسئلہ کرنی سی، اساں سیٹنگ کرانی ہے، اس واسطے اساں جانا پیسی ہے ڈڈیال سٹی۔ آئی گیا میں زمان چوک، اتھا ہن میں لوڑنا کوئی مکینک جیڑا ساڑی گڈی کی ٹھیک کرے۔ اتھوں اساں وچ ہونے آں، اتھا اساں چیک کرنے آں مکینک کی۔ اس مارکیٹ ہی اساں کی لبھنا چاہینا ہے۔ اتھا ڈینٹنگ پینٹنگ وی ہونی ہے، مکینک وی ہے، جیڑا جیڑا کم اساں کی ہے نا، مسئلہ مسائل ہے نا، اس پرابلم اساں کی بندہ اتھوں ملسی ہے۔ اتھا گئے آں جی، اتھوں ساڑا کم نہیں آیا۔ انہاں آخیا اساں کوڑے نا کم کون کرنے آں، اساں بڑیاں گڈیاں نا کم کرنے آں۔ اے گڈی ہے نکی۔ اللہ اللہ کری تے رش گھٹیا ہے۔ ساڑی گڈی نی باری آئی ہے۔ کم کاج اس نا ہوئی رہیا، تسلی بخش کم کرنے اور گارنٹی والا کم کرنے۔ انشاءاللہ۔ اساں نی کوشش ہونی کہ جیڑا وی کم کری دیاں، ذمہ داری نال دیاں۔ گارنٹی ساڑی کوئی نہیں، لوہے نی گارنٹی، اور انشاءاللہ لوہے نی گارنٹی دے دی۔ اور ذمہ داری نال کم کری دیساں انشاءاللہ، ایوریج اور مائلیج دو چیزاں نی گارنٹی ہوسی۔ پار ہے ڈاکٹر پکوڑا اینڈ سموسا کلینک، اس توں چند قدم اگے اچھو تاں انہاں نی شاپ ہے، تاں پار او چنیالہ ہوٹل ہے، اس نے بالکل پار سامنے انہاں نی دکان ہے، تاں دکان نا ناں ہے جی ذوالفقار آٹو مکینک شاپ۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈو نکلے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اگر تساں کی موسم نی اپڈیٹ دیاں تاں موسم کافی دیہاڑیاں سوں تپنا پیا، باہر منہ سیدھا نہیں ہونا پیا۔ اج کوئی تھوڑی مٹھی مٹھی اور پیاری پیاری ہوا چلی رہی ہے، جس نی وجہ سے اساں بھی باہر نکلتے ہیں۔ تاں ویسے نکلن کوئی ہونا آ۔ باقی اساں کڈی ہے گڈی، گڈی تھوڑا مسئلہ کرنی سی، اساں سیٹنگ کرانی ہے۔ اس واسطے اساں جانا پیسی ہے ڈڈیال سٹی۔ باقی اگر تساں کی گرائیں نا ویو چیک کراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی گرائیں نا۔ اتھوں اساں کی ہے کہ پورا گراں نظر اچھنا، ایک سرے کنی تے دوسرے سرے تکر۔ باقی ہے کہ باڑیاں لین ہونیاں پیاں تاں باڑیاں چوں نکلنے پے کیڑے مکوڑے جتھا اچھنے پرندے چگنے واسطے۔ خاص کر تے جسا ٹریکٹر آیا ہوا ہے، اس ویلے نہیں، جسا ٹریکٹر ہویا نا تاں اس ویلے اے پرندے اتھا اچھنے، ذرا تازے تازے باہر نکلتے ہونے تاں بعد ہی ذرا پھر اگے پچھے چلے جانے۔ یا ہور کی پرندے انہاں کی چگی تے لگے جانے۔ باقی بہنے گڈی وچ ٹور کرنے آں ڈڈیال نا، کیاں کہ جو جو ٹائم گزری رہیا توں توں موسم تپنا پیا۔ اساں آخنے آں ٹھڈا ویلا ہی اساں کم کری چھایا۔ آئی گیا میں زمان چوک، اتھا ہن میں لوڑنا کوئی مکینک جیڑا ساڑی گڈی کی ٹھیک کرے۔ اجے دا سٹارٹنگ والا زمان چوک ہی ہے، اتھا تے دکاناں اساں کی اکثریت بند ہی ملی رہیاں ہوسن۔ اساں ہن اتھا جانا جتھا اساں کی مکینک لبھی جا۔ ساڑی جیڑی پرابلم ہے نا، اسے پرابلم نال اساں کی مکینک ملے۔ اتھوں اساں وچ ہونے آں، اتھا اساں چیک کرنے آں مکینک کی۔ اس مارکیٹ ہی جلنے آں جی، اس مارکیٹ ہی اساں کی لبھنا چاہینا ہے۔ اتھا ڈینٹنگ پینٹنگ وی ہونی ہے، مکینک وی ہے، جیڑا جیڑا کم اساں کی ہے نا، مسئلہ مسائل ہے نا، اس پرابلم اساں کی بندہ اتھوں ملسی ہے۔ اللہ کرے سارا کم ہوئی جائے، مکینک اتھے ہی ہوئے، پر حالات لگنے کونی ہے۔ دکان کھلی ہوئی ہے، اے تے چلو چنگا ہوئی گیا۔ ہن پچھنے آں اتھوں سارا کم ہوسی ہے یا نہیں ہونا ہے۔ اتھا گئے آں جی، اتھوں سارا کم نہیں آیا۔ انہاں آخیا اساں کوڑے نا کم کون کرنے آں، اساں بڑیاں گڈیاں نا کم کرنے آں۔ اے گڈی ہے نکی، تے سو تساں اگے جاؤ ہے۔ ہن اساں کی ادھر جانا پینا پیا جدھروں اساں آئے آں۔ چلو ادھر اساں کی مکینک لوڑنے آں، سارا بس کم ہونا چاہینا۔ مکینک کول اساں گئے اساں جی، مکینک بڑا بزی آ، اس ٹائم دسیا اساں کی گھنٹے سوں بعد نا۔ چاچا نال بھالے جی، اساں آخیا چلو ڈڈیال سٹی پھری اچھے، اور تساں کی ڈڈیال سٹی نی اپڈیٹ دینے آں۔ کیا صورت حال ہے چاچا ڈڈیال نی؟ فی الحال تو ماسٹر جی سارا بازار بند ہے۔ کوئی تساں تکی سکنے ساریاں دکاناں جتنیاں تھیاں نا بند ہیں۔ اس سائیڈ تساں تکو جی، اس ایریا نی دکاناں اساں کی ساریاں بند ملی رہیاں ہوسن۔ کوئی اکی دکی دکان کھلی ہے، او وی کھانے پینے نی ہے، جتھوں آٹا ملی سکنا ہے، چینی ملی سکنی ہے، دالاں ملی سکنیاں۔ ہاں، اس تو علاوہ ساریاں دکاناں بند ہیاں۔ اگر اور کوئی کھلی ہوئی ہے تاں سبزی فروٹ کھلیا ہوا ہے۔ بس انہاں دو چیزاں تو علاوہ ککھ نہیں۔ تے اگر کوئی بندہ بیمار ہوئی جانا، ایمرجنسی صورت حال ہوئی جانی ہے، تاں ہسپتال وی کھلے ہوئے، تاں میڈیکل سٹور وی کھلے ہوئے۔ اے تساں تکو ہے، روڈا پر ایمبولینساں وی جائی رہیاں، تاں باقی اکثریت تساں کی موٹر سائیکل اتھے نظر آئی رہے ہوسن۔ اے اوہ عوام ہے جنہاں نے کول کال گھر ہے یا اتھے اچھنے بازاراں وچ کوئی سودا سست گھننے واسطے، تاں باقی صورت حال بہت ہی ماڑی ہے۔ ڈڈیال پورا سٹی بند ہے۔ تے عوام وی کدھر جائے، انٹرنیٹ سروس بند ہویا ہوا، اج مہینہ ہوئی گیا تے لاک ڈاؤن کی اج تقریباً 25 دیہاڑے ہوئی گئے۔ نہ عوام نے باہر رابطے ہونے تے نہ باہر آلیاں نے اتھا رابطے ہونے۔ نیٹ ہی کوئی نہیں۔ انہاں کی کوئی معلومات نہیں ملی رہی ہے، تے نہ ہی اساں کی انہاں نی معلومات ملی رہی ہے۔ تے باقی اگے جلنے آں چوکے آلی سائیڈ وی، تساں کی پورے ڈڈیال شہر نی صورت حال چیک کرانے آں کہ ڈڈیال سٹی وچ صورت حال کیا چلی رہی ہے۔ مین شہر ڈڈیال اساں آئی گئے جی۔ اے بازار ہی سارا بند ہے، ایک سرے کہیں تاں دوسرے سرے تک، چھوٹی دکاناں کہیں تاں بڑی دکاناں تک۔ مطلب بند۔ اے شاہ زورا کوئی جائی رہیاں، پتہ لگنا کوئی دنداں نیاں ریساں شروع ہوئیاں ہوئیاں۔ ریس نہیں تے ویسے باقی آخو دکان۔ تے باقی سارا کچھ بند ہی نے، کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن گی، نہ پلازہ کھلا ہوا نظر اچھن گیا، تے نہ ہی کوئی چھوٹی ہٹی نظر اچھن گی ہے۔ سارا کچھ بند نے۔ اے اگے کوئی پھل فروٹ لگا ہوا، تے عوام اتھا کوئی کٹھی ہوئی ہے، تے پھل فروٹ کھڑی رہی ہے، سبزی بھی کھڑی رہی ہے۔ اے ڈھلے ٹرے ہونے جی۔ جامن آئے جی، جامن۔ جامن آئے۔ اے ماشاءاللہ تساں تکو جی، تازے فریش جامن آئے ہوئے۔ اے سیزن وائز ہے، تے انہاں کی کھانا چاہیے نا۔ تے باقی ہے کہ البخارا، آڑو، امب، ناخاں، لیچی بھی آ گئی ہے جی، لیچی نا سیزن آ گیا جی۔ آ گیا جی اساں مین چوک وچ۔ تے اتھا صورت حال سیم ٹو سیم اوہی ہے جیڑی سٹارٹنگ آلے بازارے سی ہے۔ نہیں تساں پتہ ہی ہے ڈڈیال سٹی وچ بڑا رش ہونا ہے۔ اج کل صورت حال بازارے چ اے بنتی ہوئی ہے کہ ایہا جا رش اساں خادم آباد بازار وچ بھی نہ تکیا ہوسی، اتھا پھر زیادہ ہونا ہے۔ اے ماسٹر جی جامن آئی گئے نے۔ اے ڈھلے لگے نے جی۔ اے تے کہ اے ڈھلے اساں اج دوروں تسنے آں، تے اساں کھاساں۔ اساں کوئی لوڑنے آں بوٹا۔ بوٹے نا کھوئی نا تاں آپوں کھاساں، نال کپڑیاں پر داغ باساں۔ تے نال ویڈیو بناساں۔ نال ویڈیو بناساں۔ تے عوام ساری نیشنل بینکاں اگے کٹھی ہوئی ہوئی ہے، ATM جائی چیک کرنی ہے کہ ATM چلنا یا کون چلنا۔ چلنا کون ماڑے حساب ہے۔ اے ATM کون چلنا، تے کچہری آلا ATM چلنا تے یا رٹے آلا۔ اتھا اساں کوئی رش چیک کیتا کہ اتھا عوام جائی رہی ہے تے اور پیسے کڈھائی رہی ہے۔ تے واپسی آلا اساں ٹور کیتا تے واپسی آلا ڈڈیال سٹی اساں چیک کرائی رہے ہیں۔ تے عوام جیڑی تساں کی نظر ایسی نا، گڈیاں موٹر سائیکلاں بڑی نظر ایسی ہے۔ تے باقی ہے کہ تساں اگر تکو ہے دکاناں، دکاناں ساریاں بند دیاں۔ کوئی دکان تساں کی کھلی ہوئی نظر نہیں اچھن گیا۔ زمان چوک پھر بھی دکاناں کھلیاں، پر اس ایریے چ سارا دکاناں بند دیاں۔ شاپاں تساں کی اتھے بند ملسن، کھلیاں نہیں ملن گیاں۔ رش جیڑا ہے، او اسے جگہ ہی ہے۔ او اس وجہ سے کیاں کہ اتھے پھل اور فروٹ لگا، سبزی لگی ہوئی ہے، تو عوام آئی رہی ہے، پھل فروٹ کنی رہی ہے اور سبزی کنی رہی ہے۔ ڈڈیال سے واپسی ہوئی گئی ہے جی ساڑی زمان چوک۔ اگے لگی گئی ہے پرائیویٹ گڈی، اے ہن سائیڈا ہوسی تو اساں کی موقع اگے ملسی ہے۔ تے ڈڈیال سٹی سے زیادہ رش اساں کی زمان چوک نظر آئی رہی ہے، کیاں کہ اتھا اکثریت بازار کھلیا کوئی 60، 70%۔ اور سبزی فروٹ نیاں ساریاں شاپاں جیڑیاں ہیں نا، او اسے جگہ سوں ملیاں، اور گراسری نیاں ساریاں شاپاں اتھے ہی ہونیاں۔ تے جس وجہ سوں اے ہے کہ بازار سارا ہی کھلیا، پٹرول پمپ، ہسپتال، میڈیکل سٹور سارے اسے ایریے وچ ہے۔ ظاہر ہے پھر رش تاں اتھا ہوسی ہے۔ تے باقی ہن اساں آئی گئے آں سیاخ روڈا، گڈی اتھا اگے دیساں، مطلب اتھا ہن رش گھٹیا ہوا ہے۔ ادھا گھنٹہ اساں گھنٹہ اتھا ظاہر لائی گئے آں، تے ہن امید ہے کہ اساں کی اتھا موقع ملی جاسی ہے۔ اللہ اللہ کری تے رش گھٹیا ہے۔ ساڑی گڈی نی باری آئی ہے۔ کم کاج اس طرح ہوئی رہی ہے، صفائی وغیرہ ہوئی رہی ہے۔ آج ٹائم تے بڑا لمبا دسی اڑیا، باقی کول شول کھولنے آں، مطلب ٹائم نال مکی جائے۔ کیاں کہ اساں نی کوشش یہ ہے کہ ٹائم نال اساں گھر لگے جلاں آں۔ ادھر کم کری رہے، اجاں آنے کہ کافی ٹائم لگی جاسی ہے، ماڑے خیال گھنٹہ ڈیڑھ لگی جاسی ہے۔ استاد ذوالفقار ہوراں بڑا ناں ہے جی ڈڈیال سٹی دا۔ اے تسلی بخش کم کرنے اور گارنٹی والا کم کرنے۔ انشاءاللہ۔ تے ہن لگے صفائی وغیرہ کری رہے، تے تساں وی اچھو ہے، جتھے وی تساں گڈی اگر مسئلہ کرا تاں انہاں اساں لازمی کم کرا ہوا ہے۔ اے ٹائر شائر انہاں سارے کھولے، اس کی اساں سیٹنگ کرائی رہے ہیں۔ گڈی بریک صحیح نہیں لائی۔ ہن اے ہے کہ صحیح ہے، گارنٹی والا کم کریے، تساں جتنا ٹائم دیسو نا، تاں اتنا ہی کم تسلی بخش کیتا جاسی ہے۔ اساں نی کوشش ہونی کہ جیڑا بھی کم کری دیاں، ذمہ داری نال دیاں۔ گارنٹی ساڑی کوئی نہیں ہے، لوہے نی گارنٹی، اور انشاءاللہ لوہے نی گارنٹی دے دی پئی۔ اور ذمہ داری نال کم کری دیساں انشاءاللہ، ایوریج اور مائلیج دو چیزاں نی گارنٹی ہوسی انشاءاللہ۔ تاں کتنا ٹائم منگنی ہے گڈی؟ کتنا ٹائم لگی جاسی اس؟ تقریباً 4 گھنٹے۔ تقریباً 4 گھنٹے۔ انشاءاللہ گڈی او چیز بنائی دیساں، گڈی بولسی۔ مالک بولا نا بولا، گڈی بولسی، آسی واقعی ماڑی گڈی، ماڑا کم ہویا وا، ماڑی سروس ہوئی وی، ماڑے کوئی چیز خرچ ہوئی نظر اچ۔ انہاں میں فرسٹ ٹائم آیا، انہاں ناں بجھی تے آیا۔ تے تساں وی اچھو نا، تے تساں واقعی آکھسو کہ استاد نا کم کیتا ہے جی۔ تے میں ہن کم کرائی رہیا، تے واقعی پتہ چلی گیا کہ استاد کم کری رہے۔ انہاں نا کم بولسی ہے۔ اور تساں ایک باری کم کراسو تاں انہاں تساں لازمی بار بار اچھسو ہے۔ اور جو کوئی تساں پچھسی نا تاں تساں انہاں نا ہی ناں گھنسو ہے۔ تاں انہاں نی جیڑی لوکیشن ہے شاپ نی، اور ہے ڈاکٹر پکوڑا اینڈ سموسا کلینک، اس توں تساں چند قدم اگے اچھو تاں انہاں نی شاپ ہے، تاں پار او چنیالہ ہوٹل ہے، اس نے بالکل پار سامنے انہاں نی دکان ہے، تاں دکان نا ناں جی ذوالفقار آٹو میکینک شاپ۔ پورے ڈڈیال سٹی وچ انہاں نا ناں اگے اساں تکیا ہوسی ہے کہ میں اگے گیا سا تاں اتھوں واپس مڑی تاں میں پچھے آیا، حالانکہ میں کول پینا سی۔ میں اگے گیا سا تاں ادھروں انہاں نا ناں بجھی تاں اتھا آیا۔ تاں ہن میں اتھا ایہہ کم کرائی رہیا۔ تاں اگے کافی زیادہ رش سی، تاں ہن تساں تکی رہے سو ہور گڈیاں کھلتیاں نے تاں عوام آئی رہی ہے، انہاں کم کرائی رہی ہے۔ ظاہر ہے، ایہہ کم اچھا کرنا ہے تاں عوام اتھا اچھی ہے تاں انہاں کم کرانی ہے۔ گھنٹہ ڈیڑھ تاں ہوئی گیا، تاں باقی 2، 3 گھنٹے ہور لگسن تاں سارا کم صحیح سیٹ ہوئی جاسی ہے۔ اساں نا اجے کم مکیا ہی نہیں سی، تاں ایک ہور جنا آئی گیا، ایہہ کوئی اپنی سروس کرانے سے آیا۔ میں ماڑی نہیں مکی سروس، تاں تہاڑی کدھروں شروع ہوئی گئی ہے؟ میکی انہاں 3 سوں 4 گھنٹے دسے سن، تاں تساں ماڑے خیال رات اتھے ہی ہو۔ او ماڑی گل سنو، ماڑی گڈی جیڑی ہے نا، او 24 گھنٹے اتھے ہی کھلتی رہنی۔ کیاں؟ استاد ہوراں نال دوستی ماڑی۔ ہاں۔ اے ساڑے ایک پرانے دوست ہے، اے کیا نام ہے انہاں نا، لمدار صاحب۔ اے انہاں نے کوئی دوست ہے۔ ساڑا پیار ہے انہاں نال، اساں آخنے کہ گڈی 24 گھنٹے اتھے ہی کھلائی رکھو۔ اس کا مطلب تساں وی کافی پرانے ہو۔ ماڑی گڈی چوں ٹاکیاں کڈی، اتھوں نی گڈی مارنی۔ چنگی گل ہے نا، عوام نی خدمت کرنی چاہیے۔ ہور سناؤ، کیا نہیں، رونا نہیں؟ میں کیا روساں جی؟ گڈیاں خراب ہونیاں رہنیاں۔ تساں نے خراب ہوئی ہے تو ساڑی کیا نہ خراب ہوا ہے؟ ساڑی تو تساں پہلے خراب ہوئی جی نا۔ ہاں۔ ساڑی سو شروعات جا کیتی یار۔ الحمدللہ، اللہ تعالیٰ نے زیادہ جتنا شکر ادا کیتا کم آ۔ ساڑی گڈی ہن ٹھیک ہوئی گئی، ہن تساں نی خراب۔ بس سارا کم نیڑا لگا ہوا ہے ہن۔ یہ ٹھیک کرانیاں پڑیاں، یہ گڈیاں روڈا پہ چلنیاں سوہنیاں نے۔ تو کہیا یہ کہ سو سوہنیاں چیزاں نکلسی۔ اساں اتھا موٹر سائیکل گھندا سی، میں موٹر سائیکل دا کوئی خرچہ ہونا ہے۔ اس گڈی دا؟ تے اساں گڈی گھندی، اس ویلے پتہ ہے گڈی دا خرچہ گڈی والے ہونا ہے۔ ماڑی نظر وچ کم سے کم تساں نی گڈی پر 50,000 روپیہ لاؤ۔ وہ تو لگنا ہے۔ پتہ نہیں کیاں۔ اگلے پچھلے سے بمپر، جتھوں یہ گڈی قلم ماری، اتھوں اس نے صحیح پینٹ ویس سوہنا، اے لک بنتی ہے۔ اس گڈی کی کمپاؤنڈ نہیں ہے، صحیح چمکی چمکی ہے۔ ایک واری نہیں کرانا چاہیے، ایک واری نہیں۔ ایک واری کرائی رونا، نظر لگی جانی ہے۔ نہ، نہ، اس نے اگلے پچھلے بمپر سیٹ کراؤ، اس نے ویل کپ جڑے نا، اس کی پہلی گل اس نے جڑے ویل کپ ہے، وہ چینج کراؤ، سوہنے جی۔ اے اپر لگے ہوئے نا جی، اے ویل کپ سارے پے ہوئے۔ سوہنے جے ہیں ماشی جی، ایک اس کی پتہ نہیں کیا کرو، جڑے اس نے شیشے نا سائیڈاں نے، وہ شیشے لواؤ، جڑا ماڑی گڈی نہیں لگے ہوئے بٹناں والے۔ بٹناں والے۔ سارے بٹن دباسو، شیشے بند، بٹن دباسو، شیشے کھلی جاسن، اندروں سیٹ ہویا، گڈی نے شیشے دوسرا موٹراں لواؤ، اے۔ موٹراں والے نہیں، ہتھی والے ٹھیک ہے۔ بندے کی تاں چلو اپنی ایکسرسائز ہوئی جانی ہے۔ تاں جا جینیئن کم ہے نا، وہ جینیئن ہی ہے۔ الحمدللہ، الحمدللہ، گڈی نا کم ہوئی گیا۔ ہن میں جائی رہیا ٹرائی واسطے۔ آئی گیا میں سدال روڈے پر۔ گڈی تے ایک پرابلم سی ہے، بریک نی، کہ بریک نہیں لگی رہی سی ہے، بریک جے تے نیچے لگنی سی ہے، او پیڈ چوں آیا۔ ہن گڈی نی بریک دونوں ڈن لگی رہی ہے۔ تے دوسری پرابلم اے سی ہے گڈی وچ، جس اساں ٹرن گھننے ساں، گڈی کرنی سی آواز۔ ہن تساں جتنا مرضی ہے ٹرن کرو ہے، گڈی آواز نہیں کرنی ہے۔ اے دو مسئلے سن گڈی چ، اے ہن مسئلے سارے حل ہوئی گئے۔ استاد نے ماشاءاللہ کم بہت ہی اچھا کیتا، بہت ہی اچھا ہی کم کرنے، تے انہاں اساں فرسٹ ٹائم پتہ لگا، اساں اتھا گیا کم کرایا، تے ماشاءاللہ بہت ہی اچھا انہاں کم کیتا جی۔ ہن تے اساں استاد ہوراں پکے جایا کرساں، تے اتھے ہی کم کرایا کرساں۔ تے باقی ہن اساں اگے جائی رہے ہاں سدال موڑے وچوں، اتھوں ایک دو چیزاں گھنیاں ہی گڈی نیاں۔ پھر اساں مڑی تے اتھے ہی جاساں تے اساں کم کراساں تے پھر ٹور اگے ہوئی جاسی ہے گھراں نی طرف۔ مان چوک سوں واپسی ہوئی گئی ہے ساری سیاخ روڈے پر۔ چیزاں اساں چائی گھندیاں تے مڑی تے اساں مکینکاں کول جلساں تے اے رم اساں بنوانے۔ باقی روڈاں نی صورت حال چیک کری کنو، عوام اس ویلے اساں بالکل نظر نہیں اچھن گئی ہے۔ عوام ساری چلی گئی ہے گھراں وچ۔ پھر ریڑھی لائی ہوئی ہے روڈے وچ۔ کیا کریے؟ باقی اگر اج نی ویڈیو اندر کسا قسم نی غلطی کوتاہی ہے تو معاف کرے تے بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔